ڀٽ وسئيا. او جي ڪري محبت جي ميدان ۾. هت ٻڙڪي ڪوٺاري الا. اجها ۾ ڪين عجيب ريت هي ٻارو چل ٻاري. رکيل رکي ڪوهياري الا. مان هٿ کنيون حق نه ڪيان. هو ڪري هو ڀٽ وسئيا. ها. سسئي وڌيا مون ويڙي مون جيا. جاڳو اکين کي جاتي نه ڏيئي. هٿان تو پئي ٿي ڪچو ڪيچن کي ڪري الا. الا حقيقت هي آ دڪاندار دڪان کوليندو آ ته اهو سامان سڀ رکندو آ ته اوڙي پاڙي کي اها خبر آ ته فلاڻي جو دڪان آ اهو جيڪو به سودو گهرندو اهو توهان کي ملندو واپس نه ڪندو. ڳائڻ وارو به ائين ئي آ پر اڄڪلهه جا جيڪي ڇوڪرا ڳائن ٿا ان کي هن راڳداري جي معلومات ئي ناهي ته راڳ ڪهڙي چيز آ. هي صرف ڌن آ. انڊيا جي ڌن ٻڌي اسان ٺاهيوسي اسان ڳايوسي. اهو ئي راڳ آ هنن وٽ. ڇاجي ڪري انهن جيڪو اهو گند انهن ائين اهڙي حساب سان ڪري ڇڏيو آ. نه ته راڳ ويراڳ موت جو جي راڳ ٻڌي ته موت به ياد اچي راڳ اهو چيز ٿي ويراڳ اها شيء ٿيندي آهي منهنجا سهڻا سائين موت به ياد اچي وڃيس باقي هاڻي ائين ته تون هيڏو اچو ڪنگڻ پاتيون ٿي اچي ٻانهن کوليون ٿي اچي وار پيا ٿي ڪنڌ تي هٿ نٿي ملائي هي راڳ ته ڪونهي ته گاريون آهن سڀ اسان هي ٻڌون ٿا نه گهر ۾ ويٺا واهه جي يار هي واهه جي ڳايو اٿئي هي سائين فلاڻي ڳايو آهي اڙي تو هي ته ٻڌو الله وارن جي ڳالهه ٻڌ ني ڪا سبحان الله ان جو ذڪر ٻڌ ني ان جي فڪر ٻڌ ڇا ٿا چون فقير ويچارا درويش مٿا هڻندا ويا انهي ڳالهين جي لاء. هي پاڻ ئي ايندم هوت. ڪجهه آئون به اڳ ڀري ٿيان. ماڻهو ڏيند ۾ مهڻا مونکي ڪچو چوندو لو. متان چوي ۾ بلوچ ميان. الا ته هن ڪميڻي مون ڪي نه ٿيو. هو ڪري هو ڀٽ وسئيا. لا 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 هو ميان. صدقا. لا لا هو ڪري هو شلباز وسئيا. ٻيهر ٻارو چل سان مت ٻول ڪندس ٻولي ميان. اديون شهر ڀنڀور ۾ مت هيس اڪيلي. هي کلويندس هو تڏي ڏونگر ٿيم ڏولي. ڇپر جي ڇولي سهڻا شاهه رکيل پرين ملائيندم پنڌ ۾. هو ڀلا ها. هيء درويشن جيڪو سسئي کي ڳايو آ، سڪ کي ڳايو اٿئون. سڪ، سڪ هوئي ته سور ٿي وئي، نه ته بنا سڪ سور ڪهڙا. سڪ نه هجي ته سور ڪيئن ٿيندو؟ سڪ ٿيندي ئي سور ٿيندو، يعني نٿو اچي يار نٿو اچي. اديون ڪا هلندي ير مون سان هو ته پنهل ري ميان پاڻي ناهي پنڌ گهڻو اڳيون راء ٻجهي رڃ ڀلا متان مري ڪا اڃ ميان الا هو ڏي پارا تو منهنجي پرينء کي هو لطيف هو ڀٽ وسئيا او ڏيرن جيٽ ڏکن جون ڏکن جون تون هل تون هل مان ٿو ڪڍان هليو آ او ڏيرن جيٽ ڏکن جون او ڏيرن جيٽ ڏکن جون ڏکن جون سهڻا ڏکن جون لل ڏکن جون ڀرل ڏکن جون سهڻا ڏکن جون ڳالهيون چوندي سان نه مڙندي ڳالهيون چوندي سان نه مڙندي سان ويندس مان کان پنل الا ويندس کان پنل مري ويندي سان. او چڙهي جبل چوٽ تي او او چڙهي جبل چوٽ او سرڙا ڪندي سان چوندي سان سرڙا ڪندي سان چوندي سان ويندس مان کان پنل الا ويندس کان پنل مري ويندي سان او چيزل ڏاج ڏکن جا ڏکن جا او چيزل چيزل ڏاج ڏکن جا ڏکن جا چو او چيزل ڏاج ڏکن جا ڏکن جا پنهل ڏکن جا سهڻا ڏکن جا سهڻا ڏکن جا ڀرل ڏکن جا او سور سهندي سان نه مڙندي سور سهندي سان نه مڙندي سان ويندس مان کان پنل ادا ويندس کان پنل مري ويندي سان.